बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बाब السؤال عن أركان الإسلام وبه قال حدثني عمرو بن محمد بن بكير الناقد قال حدثنا هاشم بن القاسم أبو النضر قال حدثنا سليمان بن المغيرة عن ثابت عن أنس بن مالك رضي الله عنه قال نهينا أن نسأل رسول الله صلى الله عليه وسلم عن شيء فكان يعجبنا أن يجيء الرجل من أهل البادية العاقل فيسأله ونحن نسمع فجاء رجل من أهل البادية فقال يا محمد أتانا رسولك فزعم لنا أنك تزعم أن الله تعالى أرسلك قال صدق قال فمن خلق السماء قال الله قال فمن خلق الأرض قال الله قال فمن نصب هذه الجبال وجعل فيها ما جعل قال الله قال فبالذي خلق السماء وخلق الأرض ونصب هذه الجبال الله أرسلك قال نعم قال وزعم رسولك أن علينا 5 صلوات في يومنا وليلتنا قال صدق قال فبالذي أرسلك الله أمرك بهذا قال نعم قال وزعم رسولك أن علينا زكاة في أموالنا قال صدق قال فبالذي أرسلك الله أمرك بهذا قال نعم قال وزعم رسولك أن علينا صوم شهر رمضان في سنتنا قال صدق قال فبالذي أرسلك الله أمرك بهذا قال نعم قال وزعم رسولك أن علينا حج البيت من استطاع إليه سبيلا قال صدق قال ثم ولى قال والذي بعثك بالحق لا أزيد عليهن ولا أنقص منهن فقال النبي صلى الله عليه وسلم لئن صدق ليدخلن الجنة. ताबित बुनानी है, मारूफ मखसूस शागिर्द अनस बिन मालिक रज़ियल्लाहु अन्हु। देर रवायत के अनस बिन मालिक नुहीना मनशूम कुरान के मना नागल नबी सलाम ने दूसरों को शौबार सवालात को ना तकलीफ में रही दो मुंह तब खलक ये दो जो बना खबर आता है वो तो ऐसा सीधी हथियारों की प्यार बंदी तो कुछ मंगौर नबी सलाम जवाब बोल और आखिर से कोई चीज़ तपोस तो ज़रूरत की मुनासिब सवाल कोई अली बादिया से कोई चाह खबर नहीं तो मने नहीं खबर भी किस बात और बदे गुनाहगारम नहीं खबर नहीं युसैन मिन अहलिल बादिया या मोहम्मद अताना रसूलुका फज़ाम लना अन्नका तज़ुम अल्लाह अरसल वहाँ मुतसस कासिद दावे वकल जाम ख्याल बातिल तम हुई वो हक खबर तम दावा कई बस जाम यद दावा कासु दावा को ही अल्लाह ताला लेकिन सलाम में रिश्ते अल्लाह दावा को ब्यावे दादा पोस को क्या सामान चा पैदा करे सलाम के अल्लाह ब्यावे अजमक चा पैदा करे अल्लाह गुरु ने चाहो दरौली पैदा कड़ी आगाज पैदा कड़ी अल्लाह सड़ी भी आज़ाद चस्मान पैदा करे आजमके पैदा करे दा उन्हें दरौली तो अल्लाह पर इश्तियार ले गए कसम रहा का पालना कसम ही पालना पता का उदा दी हती सड़े नबी सलाम ने कसम वर्को दी हतियान शर शबर सवाल को भैया नबी सलाम दे माजूर गड़ल है बस सख्त खबर होता है बयान खबर इस कसम अली मंजूर मुबारक और ज़कातुल मुबारक और जो हज बारक नबी सलाम कसम नबी अलैहि सलाम अल्लाह जल्लल्लाहु दे रगटा सलावत पड़ी बस अब दे उनमें तक चलो قال حدثني عبد الله بن هاشم العبدي قال حدثنا باز قال حدثنا سليمان بن المغيرة عن ثابت قال أنس رضي الله عنه كنا نهينا في القرآن أن نسأل رسول الله صلى الله عليه وسلم عن شيء وساق الحديث بمثله. चलो ले रावी हदीस का मुख्तलिफ पहचान बाज़ लगने फ़र्क था तकूरा
مخکې سند او مستری سند دا دواړه ملاویږي د سلیمان بن مغیره کې نو دا یې د سلیمان بن مغیره پورې به ویلی وروسته نو یو شان دی د یو لوی ځکه چې الفاظو فرق سند په الفاظ مخکې کې دي ان ثابت انس مالک وروسته کې دي ان ثابت قال قال انس بالکل معمولي فرق مې راوړي بیا باب بیان الایمان الذي يدخل به الجنة وان من تمسك دا چې باری یو سند کې سوچ کوو چې کله داسې تکرار کړی کړي نو بیا معنا باندې فرق خامخې وان من تمسك بما امر به دخل الجنة وبه قال حدثنا محمد بن عبد الله بن نمير قال حدثنا ابي قال حدثنا عمرو بن عثمان قال حدثنا موسى بن طلحة قال حدثني ابو ايوب رضي الله عنه ان عربيا عرض لرسول الله صلى الله عليه وسلم نبی علیہ السلام سفر کو دا حج سفر کو عرفات کی سزا کی دا مخترا وینی والا ختام دراقی اور طالب زمان راوی شک ختام زمان متقارب نوشا واگے اندی خود نرے پیڑ پر اور یا مترادفین ثم قال یا رسول اللہ او قال یا محمد لا بیا راوی شک اخبرني ما يقربني من الجنة وما يباعدني من النار دا سړی ډېر لرې نه راغلی و او روایتونو کې وضاحت دی استاد احمد کې عبرت سره راشي چې ډېر وایي دا ټول هر څه مې دښتې مې کچ کړي په دې انتظار و چې نبي خلکو ته علامات وویلي داسې پیغمبر داسې صفات دي دا مخور شوی چې حج لیزي نو هغه صفات ته او شکل ته ورته نبي علیه السلام ورته نظر ولګي نو یې پیژنه دا نو خپل مقاصد ته ورته کفر نبی صلی الله علیه وسلم نبی علیہ السلام صلی بند دونه بند سره نو کو ته اصحاب ته یعنی چې اصحاب ته وکړل چې سړي ډېر عجیب سوال کړي متوجه شي جواب تاسو ثم قال لقد وفق ولقد هدي تراوی دې سړي ته توفیق ورکړل شي او صحیح سوال او بیا وی کیف تاسو وی کله سوال دوباره وګورئ دور وګورئ رفعات راوی وی ویو چاغه بیا دوباره سوال قال النبي صلى الله عليه وسلم تعبد الله ولا تشرك به شيئا تقيم الصلاة تؤتي الزكاة وتصل الرحم داين داخل او خبرك دا يعني اوس مختوم بريك مختوم موږ مختوم دا تصل الرحم پر کار ورته چې دا کار کوي بس تابو دویل دا اخبار بمعنى الامر يعني كمان ناس قال حدثني محمد بن حاتم وعبد الرحمن بن بشر قال حدثنا باز قال حدثنا شعبة قال حدثنا محمد بن عثمان بن عبد الله بن موهب وابوه عثمان انهما سمع موسى بن طلحة يحدث عن ابي ايوب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم بمثل هذا الحديث. ورما ویلی چې دا دلته شعبه چې ویلي د سره شعبه قرات محمد اسلام نو دا شعبه ته وهم نه دا محمد بن عثمان نه دی دا عمرو بن عثمان دی مخکې سند کې عمرو بن عثمان دی هغه مراد عمرو بن عثمان روایت کې مسلم طلحه نو دا عمرو بن عثمان نو دا شعبه ته وهم شوی دلته وبه قال حدثنا يحيى بن يحيى التميمي قال اخبرنا ابو الاحوص قال وحدثنا ابو بكر بن ابي شيبه قال حدثنا ابو الاحوص شعبه داسې یو راوي و چې د ټولو توجه متون و نو متون ورته زبردست یاد نو کله ټولو توجه متون دي کوم سندونه وکړ کله خطا کېږي دي ورو کما نو دا په ثقافت او شعبه کې څه فرق نه پرې باسي متن بیا ډېر زیات مضبوط دي کې فرق نه ټولو توجه دا طرف
قال حدثنا أبو الأحوص عن أبي إسحاق عن موسى بن طلحة عن أبي أيوب رضي الله عنه قال جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال دلني على دلني دل الأمر مخالف عمله يدنيني من الجنة ويباعدني من النار. قال تعبد الله لا تشرك به شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصل ذا رحمك. فلما أدبر قال رسول الله صلى الله عليه وسلم إن تمسك بما أمر به دخل الجنة. وفي رواية ابن أبي شيبة إن تمسك به. فذي التمسك يعني عمل وبه قال حدثني أبو بكر بن إسحاق قال حدثنا عفان قال حدثنا وهيب قال حدثنا يحيى بن سعيد عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه أن أعرابيا جاء إلى رسول الله صلى الله عليه وسلم فقال يا رسول أعرابي ده منسوب بس أعراب يعني جهات وسيلة. يا رسول الله دلني على عمل إذا عملته دخلت الجنة. قال تعبد الله لا تشرك به شيئا وتقيم الصلاة المكتوبة وتؤدي الزكاة المفروضة وتصوم رمضان. قال والذي نفسي بيده لا أزيد على هذا شيئا أبدا ولا أنقص منه. فلما ولى قال النبي صلى الله عليه وسلم من سره أن ينظر إلى رجل من أهل الجنة فلينظر إلى هذا. وبه قال حدثنا أبو بكر بن أبي شيبة وأبو كريب واللفظ لأبي كريب قال حدثنا أبو معاوية عن الأعمش عن أبي سفيان عن جابر رضي الله عنه قال أتى النبي صلى الله عليه وسلم النعمان بن قوقل فقال يا رسول الله أرأيت إذا صليت المكتوبة وحرمت الحرام. حرام تحرام ويمين حرام نظام مشكل حلال تحدوار کی فرق ہے. حرام تحرام میں دعوت نہیں مشکل عقیدہ کی حرمت ساتھ اللہ وزان کی مشکل اور حلال تو الحلال کی صرف عقیدہ مراد ہے. عقیدہ حلال کے رسول حلال فری کر برسی ہے. أدخل الجنة فقال النبي صلى الله عليه وسلم نعم. وبه قال حدثني حجاج بن الشاعر والقاسم بن زكريا قال حدثنا عبيد الله بن موسى عن شيبان عن الأعمش عن أبي صالح وأبي سفيان عن جابر رضي الله عنه قال النعمان بن قوقل يا رسول الله بمثله وزاد فيه ولم أزد على ذلك شيئا. وبه قال حدثني سلمة بن شبيب قال حدثنا حسن بن أعين قال حدثنا معقل وهو ابن عبيد الله عن أبي الزبير عن جابر رضي الله عنه أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم فقال أرأيت إذا صليت الصلوات المكتوبات وصمت رمضان وأحللت حلالا وحرمت الحرام ولم أزيد على ذلك شيئا أدخل الجنة؟ قال نعم. قال والله لا أزيد على ذلك شيئا. باب بيان أركان الإسلام ودعائمه العظام. به قال حدثنا محمد بن عبد الله بن نمير الهمداني قال حدثنا أبو خالد يعني سليمان بن حيان الأحمر عن أبي مالك الأشجعي عن سعد بن عبيدة عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال بني الإسلام على 5: على أن يوحد الله وإقام الصلاة وإيتاء الزكاة وصيام رمضان والحج. فقال رجل الحج وصيام رمضان؟ قال لا صيام رمضان والحج. هكذا سمعته من رسول الله صلى الله عليه وسلم. بالتقورة دي سوكشرين وأغوي الحج والصيام يعني حج حديث کو مخکې صيام رمضان ورپسې نو مرته نه داسې صيام رمضان مخکې حج ورپسې ذکر دغه سبحان نبی علیہ السلام صيام رمضان والحج او د ورپسې روایت کې ګوره ورپسې سند سره چې بیا دغه نقل کېږي پای کې حج مخکې او صوم وروسته دی او هغې پسې حج مخکې او صوم وروسته او څلورم روایت چې دی پای کې دا د اول په شان دی صيام مخکې او حج وروسته اول او څلورم یو شان دي دویم درېیم د بل شان. نو دا ولې ابن عمر نه تپوس شو نو هغه وایي چې دا صوم مخکې دی. نو ګوره علما ویلي چې ګوره دا شاید د نبي علیه السلام نه ابن عمر دا دوه ځله ویلي دي الاسلام علی خمسه. یو مرت کې نبی علیه السلام صيام مخکې کړی او حج وروسته نو ترتیب یو دا شو او بل ځل دې بیا اورېدلي نو پای کې دی اکثر نبی علیه السلام ذکر کړي حج مخکې صيام وروسته دوه ترتیب شته په دوه ترتیب سره بدل شي. خدا نبی علیہ السلام دا سړی دی چې ابن عمر نه تاسو کو هغه وی لا دا څنګه دا صيام رمضان او حج صيام به حج وروسته دا نه وکړه. نو په دې کې بیا د دې خبرې بیا دوه شي. یو وجه خدا دا چې ابن عمر نه
هغه یو ترتیب ذهن کې دی وخت راو صرف یو ترتیب ځای چې حج مخکې دی صوم مخکې دی حج ذکر یادار چې دواړه په ذهن کې خدای دلته اراده دا و چې زغه یو ترتیب ته مخه کول غواړم سیام نو دا کوم ترتیب تاسو خو دل غواړم هغه دا لا کوم مقصد چې ما ورته کوم ترتیب سره تاسو ته چې سیام مخکې حج رسول نو هغه کې دغه ترتیب تاسو هغه ویل وبه قال حدثنا سهل بن عثمان العسكري قال حدثنا يحيى بن زكريا بن ابي زائده قال حدثنا سعد بن طارق قال حدثني سعد بن عبيده السلمي عن ابن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال بني الاسلام على خمس على ان يعبد الله على ان يعبد الله ويكفر بما دونه ويقام الصلاه وايتاء الزكاه وحج البيت وصوم رمضان. وبه قال حدثنا عبيد الله بن معاذ قال حدثنا ابي قال حدثنا عاصم وهو ابن محمد بن زيد بن عبد الله بن عمر عن ابيه قال قال عبد الله رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم بني الاسلام على خمس شهاده ان لا اله الا الله وان محمدا عبده ورسوله واقام الصلاه وايتاء الزكاه وحج البيت وصوم رمضان. کفر رکن شی معدود اللہ یعنی داغی ترک عبادت تو داغی قیدت الوحیت نے ساتھ وبه قال حدثنا ابن نمير قال حدثنا ابي قال حدثنا حنظلة قال سمعت عكرمة بن خالد يحدث طاووسا ان رجلا قال لعبد الله بن عمر رضي الله عنهما الا تغزو فقال اني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ان الاسلام بني على خمسة شهادة ان لا اله الا الله ويقام عمر ته وسړي غزار نه دي یعنی ابن عمر خو غزاګانی کړي نبی اسلام سره وستم بیا یو موقع د غزان هغه موقع کې د نو ته یو غزا हर सड़ी को पार गजा की शिरकत ज़रूरी नहीं आज ज़रूरत तो पाती के दोनों ना मौका के देनों तले खुदा हज़रत उमर रज़ी अल्लाह तआला बादशाह नो दागा कर्ज़ न पूरा करो कर्ज़े आगे के वजह ना किबारा वो आगे के कराने को नो नो तले चार तो ऐसे ना और ज़्यादा पोस्ट पे दे बुनियादों को चिर दो ना खुदा माहूद वो चिर गजा ज़ार न सेदे की संग पाती बल चार शायद आता पोस्ट नहीं दिख रहा है कि बल चार बार एक बड़ा माहूद था जब बार एक माहूद तो चार गजा तज़ार में से बोला उसने बोले नहीं तेरे सो वजह से गुजर पेश रहा ये इन समय तो रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यक़ूल इन्नल इस्लाम बुनिया अला खम्स यानी ख़जाना को पादिशों ने सुदासी रुकन इस्लाम पादिशों में न दे अरकान इस्लाम दारी शहादत अल्लाह व इल्लल्लाह व इक़ाम अस्सलात व ज़कात